ترڪيه ۽ شام ۾ 7.8 جي شدت سان آيل زلزلي سبب قيامت جا منظر، هزارين عمارتون مٽي جو ڍير بڻجي ويون، 2400 کان وڌيڪ ماڻهو دٻجي فوت، هزارين زخمي ٿي پيا، ترڪيه ۾ 1500 ۽ شام ۾ 900 کان وڌيڪ ماڻهو فوت ٿيڻ جي تصديق، رهي پيل عمارتن هيٺان اڃا به ڪيترائي ماڻهو دٻيل هئڻ سبب جاني نقصان ۾ واڌ جو خدشو. قبرص، يونان، اردن، لبنان ۽ فلسطين ۾ به زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا. ترڪ صدر رجب طيب اردگان خوفناڪ زلزلي بعد ملڪ ۾ ايمرجنسي لاڳو ڪري ڇڏي، اسڪول 13 فيبروري تائين بند رکڻ جو اعلان. طيب اردگان جو چوڻ آهي ته امدادي ڪارروايون جاري آهن، فوتگين جو انگ ڪٿي پهچندو في الحال ڪجهه چئي نٿو سگهجي. وزيراعظم شهباز شريف پاران 8 فيبروري تي ترڪي وڃڻ جو فيصلو، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري به ساڻس گڏ هوندو. وزيراعظم ترڪ صدر طيب اردگان سان فون تي رابطو ڪري زلزلي سبب ٿيل جاني ۽ مالي نقصان تي افسوس جو اظهار به ڪيو. وزيراعظم چيو ته آزمائش جي هن گهڙي ۾ پاڪستان ترڪيه سان گڏ بيٺل آهي، زلزلي جي تباهي کي منهن ڏيڻ لاء ترڪ حڪومت سان مڪمل سهڪار ڪيو ويندو. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جو چوڻ آهي ته امدادي سامان ۽ طبي عملو ترڪيه اماڻڻ جو اعلان ڪيو آهي. زلزلي سبب ترڪيه جي پنج وڏن شهرن ۾ گهڻو نقصان ٿيو آهي. هيل تائين پاڪستاني ڪميونٽي کي نقصان جا اطلاع ناهن مليا. استنبول ۾ موجود سنڌ جي governor Kamran Tessori K T N news سان خصوصي ڳالهه ٻولهه ڪئي. گورنر چيو ته ترڪيه ۾ ٻه ڀيرا زلزلي جا لوڏا محسوس ڪيا ويا، هو سڀاڻي پاڻ به زلزلي سٽيل علائقن جو دورو ڪندو. دبئي جي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويل اڳوڻو صدر جنرل رٽائرڊ پرويز مشرف جو مڙهه ڪراچي ايئرپورٽ پهچايو ويو. سندس جنازي نماز سڀاڻي 1:45 وڳي ملير ڪينٽ جي پولو گرائونڊ ۾ ادا ڪئي ويندي. پرويز مشرف گذريل ڏينهن 79 ورهين جي ڄمار ۾ دبئي جي نجي اسپتال ۾ لاڏاڻو ڪري ويو هو. سب کو کہوں گا کہ میرے اپنے کارکنوں کو جو ہمارے ضلعی صدر ہیں ڈسٹرکٹ پریزیڈنٹس جو ہیں ان کے اوپر رجسٹریشن شروع کریں کہ جن جنہوں نے ہم پہلے ہر پاکستان کے شہر میں ہم جیل بھرو تحریک شروع کریں گے۔ پہلے میں چاہتا ہوں کہ والنٹیئرز اپنی رجسٹریشن کریں اور اس کے بعد میں پھر آپ کو ڈیٹ دوں گا کس دن ہم نے جیل بھرو تحریک کا آغاز کرنا ہے اور اس کی یہ چند دنوں کے اندر ہوگی اور اس لیے میں چاہتا ہوں کہ جلدی جلدی جو رضاکار ہیں وہ سامنے آئیں اور انشاءاللہ میں یہ سمجھتا ہوں کہ یہ جو ہماری تحریک ہے اس سے ہم وہ چیز حاصل کرنا چاہتے ہیں جو پاکستان کو ایک حقیقی آزادی بھی دے گا اور حقیقی آزادی کا مطلب حقیقی جمہوریت۔ عمران خان جيل ڀريو تحريڪ شروع ڪرڻ لاء پي ٽي آء ڪارڪنن کي ضلعي سطح تي رجسٽريشن ڪرائڻ جي هدايت ڪري ڇڏي. عمران خان چيو آهي ته ڪي پي ۽ پنجاب ۾ چونڊون آئين موجب 90 ڏينهن اندر نه ٿيون ته جيل ڀريو تحريڪ جو اعلان ڪندس، جيل ڀريو تحريڪ سان حقيقي آزادي ۽ حقيقي جمهوريت حاصل ڪنداسين. मेरे पे तो कोई नहीं है ना हमारी जमात पे, बल्कि अब दबाव उन पे है कि उन्होंने जेल भरो तहरीक का ऐलान किया, तो मैं इंतजार कर रही हूँ कि वो जेलें भरें आके। और बिस्मिल्लाह जो है वो ज़मान पाक से होनी चाहिए। पहले ज़मान पाक में जो छुप के बैठे हुए और अपनी फर्स्ट लाइन ऑफ डिफेंस में ख़वातीन को रखा हुआ है, तो उनको हटाएं, उनको कहें कि नहीं मैंने जेल भरो तहरीक का ऐलान किया है, मैं सबसे पहले मैं खुद जाऊंगा जेल भरने के लिए। तो मैं तो इंतजार में हूं, राणा साहब ने कहा है कि हम इंतजार में हैं, हम तो आंखें नजरें बिछा के बैठे हुए हैं कि आएं तशरीफ लाएं, आपको भी पता चले कि जेल क्या होती है, आपको भी पता चले डेथ सेल क्या होता है, आपको भी पता चले कि कुर्बानी क्या होती है। तो उसका आगाज ज़मान पाक से होना चाहिए। मेरे पे कोई प्रेशर नहीं, प्रेशर उन पे है जिन्होंने ये बात की, अब उसको पूरा करें, बड़ी मेहरबानी। नून। نون ليگ جي چيف آرگنائيزر مريم نواز جو عمران خان کي جيل ڀريو تحريڪ زمان پارڪ مان شروع ڪرڻ جو چئلينج. ملتان ۾ ڳالهائيندي مريم نواز چيو ته اسان انتظار ڪيون پيا ته هي جيل ڀريو تحريڪ هلائين ۽ شروعات زمان پارڪ کان ڪن، فرنٽ لائين تي عورتن کي ڊال بڻائي رکندڙ پاڻ گرفتاري ڏئي تحريڪ جي شروعات ڪري. راڻا ثناء الله سندس انتظار ۾ آهي، جنهن به گناهه ڪيو ان کي سزا ملندي. نون ليگ اڳواڻن ڪيترا مهينا جيل ڪاٽيو پر اف نه ڪيو، هي ٻه ڏينهن جيل ۾ رهي ڳوڙها ڳاڙي رهيا آهن. دهشتگردي جي مسئلي تي گهريل آل پارٽيز ڪانفرنس جي تاريخ تبديل، اي پي سي هاڻي 7 بدران 9 فيبروري تي اسلام آباد ۾ ٿيندي. وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته اي پي سي ۾ ملڪ جي قومي توڙي سياسي قيادت کي دعوت ڏني ويندي، دهشتگردي ۽ ملڪ کي پيش چئلينجز تي گڏيل حڪمت عملي جوڙي ويندي. مهانگائي سٽيل عوام لاء چڱي خبر، لاهور هاء ڪورٽ بجلي بلز ۾ فيول پرائس ايڊجسٽمينٽ کي غيرقانوني قرار ڏئي ڇڏيو، ڪوارٽر ٽيرف ۾ ايڊجسٽمينٽ ۽ واهپيدارن جو موقف ٻڌڻ کان سواء ٽيرف ۾ تبديلي به غيرقانوني قرار، جسٽس باقر نجفي 10 آڪٽوبر 2022 ۾ 3659 درخواستن تي محفوظ ڪيل فيصلو ٻڌائيندي گهريلو صارفين کي 500 يونٽس تائين سبسڊي ڏيڻ جي به هدايت ڪري ڇڏي. عدالت هدايت ڪئي ته حڪومت بجلي جي پيداوار لاء سولر سميت ٻيا متبادل ذريعا استعمال ڪري. سنڌ ڪابينا پوليس ۾ نون ڀرتي ٿيل اهلڪارن جا ڊوميسائلز چيڪ ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. وڏي وزير چيو آهي ته پوليس ۾ نوڪريون رڳو مقامي ماڻهن لاء آهن. آء جي سنڌ ڊي سيز ذريعي نون ڀرتي ٿيل اهلڪارن جا ڊوميسائلز چيڪ ڪرائي ڪابينا پاران ٻوڏ سبب بند پيل 243 اسڪيمز تي ٻيهر ڪم شروع ڪرڻ ۽ اسڪيمز لاء 22 ارب کان وڌيڪ رقم جاري ڪرڻ جي به منظوري ڏني. وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ اجلاس ۾ ريپڊ ريسپانس فورس جو دائرو سموري صوبي تائين وڌائڻ جي به منظوري، ڪابينا ترڪيا ۾ زلزلي سبب ٿيل تباهي ۽ جاني نقصان تي افسوس جو اظهار ڪندي ترڪيا حڪومت کي 1 لک ٽينٽ ڏيڻ جي به منظوري ڏئي ڇڏي. سکر حيدرآباد موٽر وي اسڪينڊل ۾ اڳڀرائي، منصوبي جي رقم مان ڪروڙين روپين جون ملڪيتون خريد ڪرڻ جو انڪشاف، نيب ذريعن موجب گرفتار جوابدارن وٽان هيل تائين 97 ڪروڙ 60 لک روپيا هٿ ڪيا ويا آهن، جوابدارن هڪ ئي ڏينهن بحريا ٽائون ۾ 14 بنگلا خريد ڪيا، ملير جي پوش علائقي ۾ به بنگلو خريد ڪيو ويو، نوابشاهه ۽ ڪراچي جي ٻين علائقن ۾ به هڪ ئي رات اندر. هڪ ارب روپين جون ملڪيتون ۽ گاڏيون خريد ڪيون ويون. حيدرآباد جي عدالت ساڳئي ڪيس ۾ گرفتار جوابدار عاشق ڪليري کي جوڊيشل رمانڊ تي جيل اماڻي ڇڏيو. جاچ آفيسر عدالت کي ٻڌايو ته جوابدار وٽان وڌيڪ 12 ڪروڙ روپيا هٿ ڪيا ويا، کانئس مجموعي طور 55 ڪروڙ 60 لک روپيا هٿ ڪيا ويا آهن.